تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر قىزى سۈمەييە ئابدۇلمەجىت شەرقىي تۈركىستاندىكى تۇغقانلىرى ھەققىدە گۇۋاھلىق بەردى. ئۇ غۇلجا شەھىرىدە تۇرۇشلۇق 53 ياشلىق ھاممىسى مەرھابا ئابدۇشۈكۈر بىلەن 25 ياشلىق قىزى نىگارە ئابدۇشۈكۈرنىڭ دەسلەپتە تۇتۇلۇپ لاگېرغا قامالغانلىقىنى، كېيىنچە 19 يىللىق قاماق جازاسىغا ئۇچرىغانلىقىنى ئېيتتى. ئۇنىڭ دېيىشىچە، ئۇلارنىڭ گۇناھسىز ھالدا خالىغانچە تۇتۇپ تۇرۇلۇشىغا 2015-يىلى تۈركىيەگە كېلىپ، 15 كۈن ساياھەت قىلغانلىقى سەۋەب بولغان. ئۇ تۈرك ئىسلام دۇنياسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە باشقا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنى ئۇيغۇرلار ئۈچۈن گەپ قىلىشقا چاقىردى. شەرقىي تۈركىستاندا خىتاي زۇلۇمىغا ئۇچرىغاندىن كېيىن، قىيىن شارائىتلار ئاستىدا قازاقىستانغا پاناھلىنىپ كەلگەن قازاق ئەر-ئايال ئۆزلىرى شاھىت بولغان ئەھۋاللارنى جامائەتچىلىككە ئاشكارىلىدى. ئۇلار: «بىز قازاق بولغانلىقىمىز ئۈچۈن قۇتۇلدۇق، لېكىن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ كۈنى تەس» دېدى. ئۈچ بالىنىڭ دادىسى بولغان 50 ياشلىق بەخت نۇرئەلى ئۆزىنىڭ 1 يىل 8 ئاي ناھەق ھالدا جازا لاگېرىدا تۇتۇپ تۇرۇلغانلىقىنى ۋە ھاياتىدىكى ئەڭ ئېغىر كۈنلەرنى باشتىن كەچۈرگەنلىكىنى، ئاخىرىدا سالامەتلىكىنىڭ يار بەرمەسلىكى سەۋەبلىك قويۇپ بېرىلگەنلىكىنى، قويۇپ بېرىلگەن كۈنى قىزىنى ئېلىپ قازاقىستانغا كەلگەنلىكىنى بىلدۈردى. ئۇنىڭ ئايالى گۈلنار خانىممۇ باشقا ئىككى بالىسىنى ئېلىپ 3 ئايدىن كېيىن قازاقىستانغا كەلگەن. ئۇلار يەنە ئەڭ ئېغىر زۇلۇم كۆرۈۋاتقانلارنىڭ بولسا ئۇيغۇرلار ئىكەنلىكىنى تەكىتلەپ، «بىز قازاق بولۇپ قالغانلىقىمىز ئۈچۈن خىتايدىن قۇتۇلۇپ چىقالىدۇق، ئۇيغۇرلارغا مۇمكىن ئەمەس» دېدى. خوڭكوڭدا ئۆتكەن يىلى 6-ئايدىن باشلاپ ھازىرغىچە داۋاملىشىۋاتقان نامايىشلار يېڭى يىلنىڭ تۇنجى كۈنىمۇ داۋاملاشتى. خوڭكوڭدا يېڭى يىلنىڭ تۇنجى كۈنىدە ۋىكتورىيە باغچىسىدا توپلانغان يۈز مىڭلىغان كىشى ساقچىلارنىڭ قىلمىشلىرىنىڭ مۇستەقىل تەكشۈرۈلۈشى ۋە قولغا ئېلىنغانلارنىڭ كەچۈرۈم قىلىنىشىنى تەلەپ قىلىپ، زور كۆلەملىك يۈرۈش ئۆتكۈزدى. جەنۇبىي خىتاي سەھەر گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ۋىكتورىيە باغچىسىدىن باشلانغان يۈرۈشكە خوڭكوڭدىكى ئەڭ چوڭ سودا ساراي بولغان سوگونىڭ ئالدىدىن قوشۇلغان مىڭلىغان كىشى بىلەن پائالىيەت تېخىمۇ زورايغان. خوڭكوڭدا ئۆتكەن يىلى ئىيۇندا جىنايەت گۇماندارلىرىنىڭ خىتايغا ئۆتكۈزۈپ بېرىلىشىگە قارشى باشلانغان نامايىشلاردا ساقچىلار بىلەن نامايىشچىلار ئارىسىدا كۆپ قېتىم توقۇنۇش يۈز بەرگەن ئىدى. ئىسلامئابادتا ئىمزالانغان يېڭى ئەركىن سودا كېلىشىمىگە ئاساسەن، خىتاي يۈزلىگەن پاكىستان مەھسۇلاتلىرىدىن تاموژنا بېجىنى كەچۈرۈم قىلىدۇ. ئەركىن سودا كېلىشىمىنىڭ ئىككىنچى باسقۇچلۇق كېلىشىمىدە ئىككى تەرەپ ئارىسىدا 15 يىلدىن بۇيان ئېلىنىپ كەلگەن تاموژنا بېجىنى 25 پىرسەنتىنى ئەمەلدىن قالدۇرۇش ياكى ئازايتىش قاتارلىق مەزمۇنلارغا يەر بېرىلگەن. خىتاي پاكىستاننىڭ توقۇلما بۇيۇم، دېڭىز مەھسۇلاتلىرى ۋە تېرە قاتارلىق 300دىن ئارتۇق ئېكسپورت مەھسۇلاتلىرىغا قارىتا باج كەچۈرۈم قىلىدۇ. پاكىستان بولسا خىتايدىن كېلىدىغان خام ماددا ۋە ئېغىر تىپلىق ماشىنىلارنىڭ پاكىستان بازىرىغا كىرىشىگە تېخىمۇ كۆپ ئىمكانىيەت بىلەن تەمىنلەيدۇ. شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئىن چارشەنبە كۈنى ئېلان قىلغان باياناتىدا، دۆلىتىنىڭ يادرو قوراللىرىنى تەرەققىي قىلدۇرۇشنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى ۋە يېڭى بىر ئىستراتېگىيەلىك قورالنى ئەڭ قىسقا ۋاقىتتا ئېلان قىلىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ بولسا، كىم جوڭ ئىن سۆزىدە تۇرىدىغان ئادەم، مەنچە يادرو قوراللىرىنى ئازايتىش ھەققىدە بەرگەن ۋەدىسىگە ئەمەل قىلىدۇ، دېدى. شىمالىي كورېيە دۆلەت تېلېۋىزىيەسىنىڭ بىلدۈرۈشىچە، يادروسىزلىنىش مۇزاكىرىلىرىنىڭ يېڭىدىن باشلىنىشى ئۈچۈن ئامېرىكىغا بەرگەن مۇددەت يىل ئاخىرىدا توشقان.